جڏهن به تنهنجي اکين ۾ ڏسندو آهيان، تڏهن تنهنجي سمنڊ جهڙي اکين جي گهرائيء ۾ لڙهي ويندو آهيان. مون کي خبر به آهي ته مان انهيء سمنڊ مان ٻاهر نه نڪري سگهندس ۽ لڙهي ويندس، فنا ٿي ويندس. پر ڇا ڪيان؟ دل هڪڙي ڪري ۽ دماغ ٻي. اگر دماغ سان محبت ٿئي ها ته خدا دل ڪڏهن به نه ٺاهي ها. پر پوء به الائي ڇو هن سرد رات ۾ تنهنجي تڙپ منهنجي اندر ۾ برفباري ڪري رهي آهي. مان تو لاء ائين سڪي رهيو آهيان جيئن ريگستان جي واريء سانوڻ جي هڪڙي بوند لاء سڪندي آهي. مان مڃان ٿو مان غلط ڪري رهيو آهيان. تنهنجي اکين جو مئخانو ٻئي ڪنهن ساقيء جي نالي ٿيل آهي. پر مان راهه ويندڙ مسافر آهيان، جيڪو گهڻو وقت ويهي سرور نه ماڻيندس. صرف چند لمحا ويهي تنهنجي اکين جو مڌ پي پنهنجي منزل ڏانهن روانو ٿيندس. ڇو ته منهنجي محبت هڪ طرفي آهي. مان مڃان ٿو، قبول ڪيان ٿو، تون ٻئي ڪنهن جي امانت آهين. مان امانت ۾ خيانت نه ٿو ڪري سگهان. پر هن دل کي ڪير سمجهائي، جيڪو صرف تنهنجي نالي تي ڌڙڪڻ جي ضد تي اڙيل آهي. جيئن ڪو ضدي ٻار هجي. مان مسڪين ماڻهو تنهنجي لاء شاهجهان جيان تاج محل ته نه ٿو اڏرائي سگهان، پر تنهنجي لاء هڪ محبت جو مقام ضرور اڏي سگهان ٿو ته جيئن تنهنجي ۽ منهنجي محبت زماني جي مثالن ۾ سدائين قيامت تائين امر ۽ قائم رهي سگهي ۽ اهڙو ٻوٽو تنهنجي من جي باغ ۾ پوکڻ چاهيان ٿو، جنهن کي صرف تنهنجي محبت جو پاڻي بچائي سگهي ٿو. نه ته اڃايل پکيء وانگر تڙپي تڙپي پنهنجا پراڻ ڏيندو. سچ مڃي ته توکي خبر به نه هوندي ته تون ڪيتري حسين آهين. سڄي دنيا ۾ چراغ کڻي گهمان ته به تو جهڙي ديوي نه ملندي. تون دنيا ۾ اچڻ جي جلدي ڪئي ۽ مون اچڻ ۾ دير ڪئي. ان ڪري عمر جو مفاصلو ٿي ويو، پر مان عمر جي حدن کي اورانگهي توکي چاهڻ جو ڪفر ڪيو آهي. سچ مڃي ته اڄ ڏينهن تائين ڪو اهڙو چهرو منهنجي نظرن ۾ ناهي آيو، جيڪو منهنجي دل ۾ گهر ٺاهي سگهي. اهو فقط تون هئين، جنهن منهنجي دل جي مندر ۾ پنهنجي تصوير فريم ۾ بند ڪري ڇڏي آهي. مان توکي ڇڏڻ جو سوچان ٿو. ته ڪفر ٿيو پوي. مان هڪ اهڙي موڙ تي آهيان، جنهن جي منزل صرف تون ئي آهين. پر منهنجي منزل خود ٻئي ڪنهن همسفر جي ياد ۾ يادگار بڻجي چڪي آهي. انهي اوسيئڙي ۾ منهنجي اکين ۾ وهندڙ هر لڙڪ احتجاج ڪندو آهي ۽ چوندو آهي ته اي خدا جا بندا! ڇو ٿو اهڙي ماڻهوء لاء اسان کي پنهنجي اکين کان جدا ڪرين، جن اکين ۾ تنهنجو تصور ئي چٽيل ناهي. مان بيوسيء ۾ صرف لڙڪن کي الوداع به ڪري ناهيان سگهندو. صرف ڳلن جي پٽن تي اهي رولاڪ رستا مٽائيندو رهندو آهيان ۽ چوندو آهيان ته اوهان منهنجي اکين مان ڪينجهر جيان وهندا رهو. من منهنجي نوريء کي منهنجي محبت جي پيام جي خبر پوي ته ڪوئي ديوانو تنهنجي محبت جو معراج ماڻڻ لاء زماني سان منهن اٽڪايو ويٺو آهي. ۽ چوندو آهي ته ڪڏهن ته ملنداسون، ڪڏهن ته ملنداسون.